في بعض الأسئلة ستوجه إليكم بعد الانتهاء من المحاضرة حتى نحافظ على الوقت المناط إلى اللجنة. أرجو الاهتمام من جانبكم بالنظام والجلوس. طلاب العاشر وعدناكم دائما. تفضل أستاذ. Assalamu alaikum to everyone. He and good afternoon already. You are class 11? 10 and 11 mix, okay. I'm Gloria Escalderon, formerly, originally from Philippines, now thanks God and thanks to His Majesty Sultan Qaboos, I have given me an opportunity. Of this country. So all of us now, thanks God, we are money. So this topic is about the miracles and treatment and wonders of treatment from hot water. I don't know if you have heard about hot water. You have heard about hot water? Very good, thank you. So thank you very much because we are going to share with you the knowledge of the author of this, and I will introduce to you my husband, Mr. Faris Rashid Salim Al Hatri, the author of the book The Miracles and Wonders of Treatment from Hot Water. I'm very happy because this school is part of our family. Kais Faris is in class 9 and Sami Faris in class 3. So we are family, and I'm very happy that we're going to share with you, all of you, about the miracles of hot water. Why it is being shared with you, because all of you will be the leaders of this country or of the world later on, because you are the Shabab or the, you know, the young generation. So maybe this man will be, what's your name? Mr. Mazen. Maybe Mr. Mazen will be Minister of Interior, we don't know. And what about this young lady? Or maybe Halim will be Minister of Tourism. Huh? Sorry? A detective. Oh, she wanted to be a detective. CID. Wow. Very good. Anyway, thank you very much for being with us. Formerly, I am a professional nurse. I had served the country for 21 years, 5 years in Royal Hospital, and 16 years in Royal Oman Police Hospital. And my husband is an engineer. He is not a doctor, but he discovered the treatment, the miracles of hot water. And he is a quantity surveyor, and he became director of administration, and then technical advisor to the undersecretary of Ministry of Housing. Everybody, you are already one step ahead. Maybe you will become leaders. Yes. So we are going to share with you. It's not yet late. You are in class 11. There is still class 12. You'll become more healthier, more clever. So I am going to introduce you to now to promote my loving husband, very kind, very humble, and I love him very much. Mr. Faris Rashid Salim Al Hatri. السلام عليكم ورحمة الله وبركاته. أسعد الله مساءكم بكل خير. نشكركم جميعا حضور، وحقيقة نتمنى أن هذا الفائدة تكون تعوم عليكم جميعا. نشكر إدارة المدرسة وكنا كل جميع الذين ساهموا في إنجاح هذه الندوة، وترون لماذا
الساخن معجزة من معجزات الله سبحانه وتعالى أنعمها على البشرية أجمع، وكيف شفيت بأمراض، والآن انتشر الخبر وأصبح العالم العماني ينتشر حول العالم ومشاركات العالمية، واستقلت من منصبي والوظيفة كانت ممتاز جدا الحمد لله، وزوجتي استقالت حتى ننشر هذا الخبر على مستوى العالم ينتقل إلى الخارج، ونسأل الله تعالى في توفيق لنا جميعا كلكم أمجاد. تذكروا صاحب جلاله يحبيكم ايش قال لما زار جامعة سلطان قابوس، قال لن نسمح مصادرة الفكر ابدا ابدا في جامعة سلطان قابوس. يا عالم العمانيين جميعكم امجاد ابطال منذ القدماء، فانتقل هذه الوراثة من جيل الى جيل، فاصبح العماني اليوم يتمتع بالملكية الفكرية، واصبح اي واحد يبتكر ويكتشف يتوصل الى اي ابتكار او اكتشاف يسجل ملكية مثل ملكية سيارة او ملكية بيت، فهذه ملكية فكرية، هذه الملكية خلاص، وصاحب الملكية يبقى عاد هو يبغى يتاجر، يبغى يبيع الشهادة، يبغى ينشر، عاد هو تبقى لملكية 99 سنة وتنتقل الوراثية. فالحمد لله رب العالمين نلنا ملكية في سلطان عمان، ملكية فكرية حول معجزة وعجائب العلاج بالماء الساخن، وكتاب الآخر قيم الحياة السعيدة وأسرارها من أجل حياة أفضل، كيف نعيش حياة سعيدة وكل إنسان يسعى لحياة سعيدة، فهذه النظريات من أجل تحقيق حياة سعيدة. و الكتابان في المملكة المتحدة في بريطانيا وأيضا في أمريكا، ولأننا ملكية أيضا في أمريكا وفي بريطانيا، وأيضا سنشارك الكتاب سيشارك هذا الشهر القادم في معرض دولي في لندن الكتاب الإنجليزي، وسيشارك في نيويورك أكبر معرض دولي للكتاب سيشارك، خلاص كملنا كل الإجراءات، وأيضا في معرض الصين في بيجينغ، لأن عشان كثيرين كانوا يتكلمون عن الماء الساخن فقالوا سيكون في إقبال شديد من الصينيين لأن ازدهار الفكرة يعني الجداد، وأيضا في فرانكفورت في نوفمبر. فالملكية فكرية عفوا الكتاب بالعربي منذ سنتين طبعا قريبا لنا موافقة وزارة الإعلام على إصدار الكتاب بالعربي ومحليا، وإن شاء الله قريبا سنبدأ ترويج الكتاب نشر الكتاب، ونسأل الله تعالى التوفيق. الآن سنأتي الوقت ضيق جدا لأن هذه مادة تأخذ وقت طويل، لكن أيضا لحتى أمس كنت في مدرسة الموالح الخاصة مدت حتى تحول ساعتين وأسئلة كانت كثيرة والجميع كان يتحمس، بس الوقت أيضا يجب نحن نراعي الوقت التزام بالوقت، فأنا بمشي سريع، الوقت ضيق جدا جدا سأمشي سريع جدا لأن يجب نلتزم بالوقت، أحاول على الساعة 12 والثلث أتوقف حتى أعطي 10 دقائق الأسئلة، فإذا أسئلة اللي تكون 10 دقائق فقط لأن الوقت وهذه المادة تأخذ حقيقة وقت يعني، بس نمشي على سريع هنا إن شاء الله. أنا أول شيء الأحداث التي حدث في هذا الكتابان، هذا هو الكتابان الكتابين نعم، طبعا نظرية خاصة عن قيمة الصحة ونظرية خاصة لصاحب جلالة والوقت ما يعني هذا كتاب منشور في بريطانيا أوثر هاوس من أكبر شركات العالمية في نشر الكتب، فالحمد لله رب العالمين نسأل الله تعالى التوفيق ينتشر حول العالم. هذا كتاب ثاني إذا أوثر هاوس، طبعا رسالتنا إلى العالم، العالم يتغير، مؤمنين بهذا أن العالم يتغير إلى الأفضل، لأن حرب مع الأمراض البشرية يحارب المرض الذي لا يرى بس أصبح عدونا كبير، والأمراض تحاربنا أيضا فأصبحت مشكلة كبيرة جدا، حتى الأمراض أيضا تنتقل الآن في فئة الشباب وشابات، أصبح كثيرين من يعاني بربه السكر والشهد، وهذه أمراض كنا نسميها قبل لما كنا صغار أمراض الشيخوخة أصبح اليوم انتشر حتى في فئة صغار، فكيف راح يكون مستقبل طفل صغير أو شاب صغير بعد في السن مثل سنكم، يعني يبدأ يكون عنده مرض الربو مرض السكري أمراض خطيرة هذه، وكيف راح يكون مستقبل، كيف راح يكون هذا بعد ما عمر يعني 40 سنة، فهذه أمراض خطيرة جدا وانتشر كثير، ولدرجة أصبح مرض سكري وبائية
مرض وبائي، لأن في سلطة عمان 300,000 مصاب بمرض السكر، وهذا العدد يعني ازداد. قبل شهرين كان تقريبا 140 فقط، ولما كنت في جامعة سلطان قابوس يعني خبرني واحد من الدكاترة قال وصل 17% من سكان سلطنة عمان إلى حوالي تقريبا يعني 400-500 ألف. وفي الخليج في عام 2020 خلال 10 سنوات أو 8 سنوات من الآن راح يوصل 80% مصاب بالسكري غير الأمراض الأخرى اللي شذفها. إذا طبعا المشروبات الغازية أنتم تستمتعونها، لكن ما تعرف من السموم القاتلة التي تستوعبون.